نمتين كوكو نفوفو دلينا والله ترومتي كنتنا أرما ترى خانم ما خرما نمتي أنا كمل الله ركعت والله بالله زاهرة سموها مهندو خان تكو ما تيجا تمس لا لركونا كنا جرامي نودو تين كنرا خراب راو بولا ربين تبين رجال الشيبي إذا تبايعتم بالعينة وتركتم الجهاد ورضيتم بالزق الذرع وأخذتم أذناب البقر سلط الله عليكم ذلا لا يزيد ترجعوا إلى دينكم يعني قالي من محمد صلى الله عليه وسلم أبو قارئ كتي كتانتو ولا رابطني كتي ولا أنتو تكرر ولا غرغرتا وأفتك علي ولا غرغرتني راحشة تكرر ولا رابطة نمر كتما يا ولا لا تكم كابو ميرا هكرر راحشة نمر رابطني تيسري كالي تفتن نما غرغرتا دوما خرارة بيجي كبساورك وان تنا غيظ كبساو خرارة بيجي بتاعه دروتون كان لكمنا دولر ربنا بنا بقى وان تنا واري بودا تبي بيتامنا أزاغ أكتر بدأ تيني الرام فنّه نانو كم قل فنّه قلوفي رب ما نازل تيزا هذا آمين إن شاء الله عليمو ملا هذا بون دنيا عليه زخا هذا أكسباني له خرارة بيجي كبساو خنا وقلا كفتا أنا أمي أقولي بيزن هوري تاني هورمان عندي سمره جبت شغل بيسابل أكاسي بس آغاسي دلائي دي مله هورما چلا هوري هو مله ريفتا هوري نمان کو تبا أمر كوكيا كيا كابلو تيجا دي أمر كوك برا نانغاسي مورغو هنغنا مورغو فلا تاوا تفودا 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 هوري تنوا جالتن صلى الله عليه وسلم تكين ربي لسنرم موسسا تكين يسن قام ما يسن دين كانت بيبتنر نمي سنرم رافور الدنيا نبي صلى الله عليه وسلم تكين نخلي جفر خايجة تبو خرما نمامي نما جيني بچان خما بچان مان بچانا نو نامو نيني سكانة تاسو بروبي سني عمل خنا كبا تشوفي بيبي أكاسيبه نافي أتلّه في فمّي عندنا برولا تسرّ برولا تسو خبرات اللي كذا كاروچو لتا مانتو تخرجنا أما جو تنلّه بقو حكاسي نمو تفرمجو ركّو كيسفو مچاتو ركّو كيسفو جبو كذا كيا بوجو کرتے إيدا سني بريا إيدا دي تبي لگی أكاسي تفاي تبي خراب يا بني ميشلو أركا من تلّه بيا بني كان هنگرا برولا بيزت تبي بقو دوما إني الله لنتي زينني تكلا لندوم چكزت تكين سني كانجي نتمو كبوا غبرلك كشري أفونه تاول تدو دمنه أما في فمات تيني شودين وده ما هدو شودام نها شريعة بنا تاول تدو كمنها كيساتو وليرا نمني أمانا خطّا جبار خطّا سريت تدور كمنها واجبي أكاسيني خبيرالله خبيبادا نرالو بوزو بفساني بوزو سوفتين إنتاجيتين يهورو مفتيسو تجارسك كم نجراتو أركبو دانتيسو خجارتي كم نركبو دانتاو ولدي كلامي بيتي ربنا أبي خيام ربيتي بديهم ربي نور أم بسنة كجلّيتو إن شاء الله ربنا نافد آمين ربنا نافد آمين ربنا نافد آمين إتداينا وان كم نكرشي خدا شنك أبانوس وان دنيا إتداينا برتور كم نجاتو ولدي كلامي ولدي كلام ولدي كلامنا أصلاً تسرع ولا تودي ما في تدّه هو كنا غورو تنرّا يوربين جواري ندوا سرينا كروكا بتلّيندرا ورّي سلاسة تاكا بتلّيندرا أجيمبو دلّي هنگي تكوتّر نوري جونيجرا أكاسيتي نوچاسا ترتيب تربورا مارف منا تكولّي جارت ولا تيكان نوچاسو منا تكولّي جارت ولا تيكان هنگ مولا سنگر كارني كماني سنتمو كوراني وال تكلا دوت وال كرماتني دوا بيخي منا ونرا منا غري مر مسجد اور پكا بفتي نمني فودو ترشا ما براتي دا كسمامي
وانت نبي هون كان جنوب نسيا لا دقي wanni beekira kon aadaa wali buddufni hangana khafaltu male hanga khafaltu male umute hada banke ne hol fude nu hora hodi isanu wa malaika na kumami nana wana man duna jolla dunho fudu fi armu khaysa malaika ilmana mama fudu gappu herumu gappu wanta na heruma tipa finne fuda tipa finne behun barbaachisaa ta'e barbaachisaa barbaachisan kana wanni sun hattuu sun badii sun dilli rakkoon alatti harkamaa jirtu alatti namni wallaahi yaa obboleessi kiyya namni kormaa afaan qabatee gurra dirqiidhaan gurra qabatee deemutti otoo dhaga'uu jiibee tun dubbadhu jee namni maleekaa ta'e wajjin akkana jirutu akkasiini haa gargaarru kan gartee faayee rakkata waan qabnu bira dhaabbachuu qabnaa dandalli jirutti. nama shari'aarra fuudhe guutu. ka shari'aa fuudhu. bira dhaabbanna guututti ni unifuusifna. Allahu akbar. Allahu akbar. Ammaa utanaabiin jeetu. Hasan fuudheemi warra karoora irra keenye tartiiba irra keenye abalu haa durutti aanu lammaffaa irratti abalu haa ta'anu hanga kana itti gurmannee gargaaruu qabnaa nuti islaama taane jennee dubbannee hanga tokko dubbannee jiraate. dubbannee jiraate. nuti khayrii har tokko gabaatana nu harajuu talayna nuti islaama rakkataa fi boorabbu nu rakkisii jira. Amiin. Maal jettaniis? Amiin. Eega islaama rakkataa taa'u ta'ullee qabnuube. Rabbi nu biraa dhaabbatu. Rabbi nu biraa dhaabbatu. Waan dandeenye bakka inni jiru bakka isii jirtutti gargaaruudha qabna. Itti dhaguu qabna. Salaamtaa jechuu ni qabna. Deeggaruu qabna. Yaadallee dhiyeessuu fi qabna. Waliigalleemi? Waliigallee haan salaasaa booda salaasaa booda hangi rabbiin nu laaffisa warra achiin dura dhaqu malee hidhayna jechuudha. Arbaa rabbi nu laaffisa. Rabbi nu laaffisa. Rabbi nu laaffisa. Ammoo isa dhaquu san booda wanni guddoon nu qabata itti aansinee jara lamaan sun wal jala gaggeessu bakka biraatti illee gabaasa ni fudhanna. Gabaasa fudhanne saniin akka shari'aatti kasi tartiiboolee hidhee tartiiboolee hidduudhaan waliin dhiyeessu barbaadummaas sagantaa dargaggoo fi shamarranii leenjii bultii maatii jennee leenjii dhiyeessu barbaada. Inshallah. Leenjii maaliif jennaan bultumaa bultii akka takkaa gartee taa namuu karma yaadaa malaan deemuu naban taane bultii rabbiin karaa godhe nabiyyichi sallallahu alaihi wasallam ayyaanse bultii mi'aa taatee akka jiraattu wal gargaaru itti gaafatamummaa mataa isiitiin isinis akka heerumtu inninis itti gaafatamummaa Mataa isaatiin akka wajjin fuudhuu jechuudha. Ni taamaan ta'u kanallee karooraan qabnaa nu gargaarta. Ni taamaan ta'u rabbiin isin haa ta'u. Kalaas fixadhe hundi. ربي على تيسر سني عابد ربي على تيسر سني عابد يا ربي آمين آمين يا ربي آمين آمين بركات تيسر آتاو وعلى ذلك سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين الحمد لله رب العالمين عزيز يا كريم يا الله